فاني تبجيزو بنديما من እንደምታመጣ አያለው ኢንሻአላህ ሳውዲ ገ ሰቲሚቲ ቢየገ ሰቲ ሙኸበረተ ወልተቆ ምን አገባንኛ ማን ነው ገልጭ ነው ይሄ ወላሂ ያ ምስኪና ወጅ እንደምን لا والله العظيم متي مالي يو تمني كنت بتمنان يو جولي سعودي تول قبدي ورب الكعبه ولا جفتو نال ابو شكلو ما نقلش انا يو جولي اتي تبتا بيلا ما تبتي جولي ولا سعودي ما تقلش من اغبانيا واني جلمتي اتو وانت كانجر ولتتني بيدني بار اغنيت دم واتو كونجرو ولا ما اعوذ بالله من الشيطان الرجيم مال كيف تقول سي ميرا كيسرا كجري مدام انت زمان اللهم كوبا كبدا شروع ما في مانا كنت نوجد دوجي كان ورب جدي بروفايلين نتوجتا نتو جيمس كابيسا يوم يون دكتور اصلي اوي لما تاچين والله بالله لا تو كان رابا انا بدي ابو غانا بوجو يارا مسجي غارا يلي مو بك يسي اما ديساتي لا ديزي ولا غير لك على جني ماني ما تنجني مال مقاسا مدام انت زمد ያለው ሰው ማለት ነው ሁለቴ ጌም ይጫወታል ሁለት ወር አንተ በየው يا معرفة إذا ما جيت وراك كنا إيزي مسكينة كنا إيزي معرفة قربان أنت بتشي سوبر بني إذا تيم أجر هون ليلا كترو جيم يتناقر كونو دريس هون ميوت أصدر الجيم تل مالنو ليلا يكترو جيم لا أصلي ميزنو إذا تيم ودي كوات أو متين إيزي أنت كنا أما نادا ሶስተኛ ሊጫወን ነው ዶክተር አስሊ አንተ ተሸንፈክ ማለት ነው ዘመን የለክም ስልኮ በመረጃ ነው سعودي هيك بيت يا مدام بيت بتسري شرالش نبره والله قباطي تونكي كين رساي بقيت انداماتكن تسورالش بيوهالا كي تسورالش لمن انت انا ينكهوت عندي اولوت بزيرو اولوت باند ينكهوت لمن ايتنسن ايتسورن እኔ ያሸነፍኩትን ሰው አስሊ አይጫወትም አብሮ ህጋችን ማለት ነው ሰማኝ እንደ ጅራ ፋሚሊ እኔ ያሸነፍኩትን ሰው አስሊ አብሮ አይጫወትም አስሊ ያሸነፈው ሰው አንድ ባልና ያገባው ማለት ኦሎት ምስናቸው እናዛ ሶማሌ ወይ አረብ ፈልግና አብረ ተጫወት ለምን ታውቃለህ አሁን ካንተ እኛ ምጅርታው የለም ኢሳያስ ራሱ ከኔ ጋር ብጫወት አይችልኝም ምን አረጋል አለቀ ባለፈው ድሪስ አስሊ ካንተ ጋር ተጫወተው እኔን ስላሸነፍክ ነው እኔን ስላሸነፍ የግድ አስሊ መጥቶ ማሸነፍ አለብን ብለን አዘጋጅቼ ግሩፕ ሰርቼ እንትን ለማክፈል ነው ወንድ ልጅ ተወልዶ ካልሆነ እንዳባቱ እንትኑን ቁራጡት ይሁን እንደናቱ የሚባል ነገር አለ እንኳን እኔ ደስተኛ ነኝ ላንቺ በነከሁት ላንቺ በ80 ሺህ በ100 ሺህ ተጨመቂ ኢንሻአላህ እኔ በሰሙን ሲሰው በሰሙን ሲሰው 8 ሺህ በ80 ሺህ ይነከሁት አነካካት ዓለም ሙሉ አይራሳም አስሊ ደግሞ እግርሽ ሰቅሎ የነካሽ አነካካት ዓለም አንቺ ማትራሽም ያንቺ ግፍተሮች ማይድረስም يوم القيامه እንደዛ ተሸንፍ እኔ والله مدام مبارك الله بعلي يطبقልሽ የኦሮሚያ ጎይታ ይባርክሽ አንቺ አሳፋሪት ነሽ እኔ አው ተነክቻለሁ ድጋሜ ምክርኒ በቃ ይከደር ይጋል አሁንም ድጋሜ ምክርኒ ለምን አይችልም እኔ والله አስሊ ቢጫወታ አሁን ቆጠራ ይዛለሁ እኔ እንዳንተ አይደለሁን ኦኬ ቀጠሮ ጌም መጫወት ትፈልጋለህ ከኔ ጋር አው ወንድ ልጅ ሶስት አንበሳ አውርድልኝ እጫወታለሁ እኔ ሆቴል ጋር ለናካሽነክ ሶስት ለስታልክ ንስትነክ አንቲ ካናይናም ታድሪ ሶስት والله እኔ ማለት አስሊ ማለት ነው አስሊ አየ ቆይ እኔና አስሊ ማለት አንተ አይገባል ዱዳ ስለሆነ አንተ ባል ያገባት ሴቶች መስል እንደዚህ አይባልም አንተ ቆይ ዋይ ክብዳ እኔና ሙባረክ ዋይ ክብዳ አየ ይሄ ምንድነው አንድ ሳንቲም ነው እዚህ ጋር ገለብጦ ማን ነው ዋይ ክብዳ ይሄ ነፋን 40 ይሄ አስሊ ነው ይሄ ሙባረክ ነው
إني ما يوقعوا لعند سيد بإسلامنا لعند بال لأولاد سيد يا جبا أو قال لي إني عندنا شوي لسيتويه إني بزي عينت مورات أيامنهم أنت الله في أصلي كانت قرأت جوات المدام اللي باشنفي بالله أنت تنكا أصلي لما تانو أصلي زكش بدبتك كل بالنو إيش يسكلو ولا سماي زكش أصلي والله أصلي جيجنانو لمن بلن وانت بيجنو ننقرش أصلي أوكي عليه عشان نفي أنتين أورميا سلا أيدلهم الجس لونكي زانتي يردوش أيكلهم لتتاجز سلا يتشلم أصلي عشان نفعل بعلي مطا بعلي مرقبي كذا بعلي دابو كذا بعلي بريسات على تبل سيدنك أنت منك برأسها تماما بتكلات كان ما تماما على اللبات أصلي عشان نفوسه وني عشان نفوسه قطراز ني عشان نفوسه مالك أصلي عشان نفوسه قطراز أنت شكاباتي تشماغلي لا إني عشان نفوسه غير أني جاوت أنت مالسن توقعلش أنت تشنف اللاني أنت تشرين توقعلش مدام I am sorry مدام كايرو ده كايرون أتاكباتشكو يونا تشيل جاك بتاع ما ننو كايرون عليك أنت على رقم خيرلو إفسا هديكو زاره هدي إفسا صوص ورحيف زيت بدم وانت كاو كمان ننو كايرو يتكوابين دالله لو كشيء أنت ليك القير الشر إني عندي ورحاس ترقنا لنا مدام وانت كونش مالنا أقرأني لا فريم لا بزوب الله حبسا مدام تغناني وانت كونش تغناني كنكار كانتيكا بيكرانيا يموت سو ودك أمر أغنيتش سلام عليكم متأو مالتني يموت سو أمر مني غنانيال كأمر هذا سو مي غنانيا سو تايهان تاو كان كأسري غنانيا وكانتيكين وانت كونش كنكار تغناني وانت كون كلوكيشن إن دوان بلاك اللي نينا إلى دبي نالا متعلو إيش يسكن له إن شاء الله مبارك تو إبي كبارو شو قلت يقولوا الله من نسوا مبارك بدم بته يأتي دبك شقت بوتا يلا بتم كيت أنا قولا مالد قولا يلا كيت أي دبكم الله والله يلا أسقاباري ليه بوتا كيتو كا أيوة زيكو بالا هفتو مبارك إنتنا في كادالو إني الكوت مدام جبته أنقان أنشن أفركن تواردش نجل السوف لبسكي لك عند يموت فرنجي نجل السوف لهم يسلبسوا سوفين أسرع إنجدان ترش 8 شيء متى فيديو 8 فيديو تسرع أي شالكن أيني كذا أكاونت ريبورت أدرجا شو أكاونت ريبورتونه بأكاونت تساوكم بمليون أكاونت أديس تجاوز ما أنا يقول يلا نراك برجع بدأ ما نرى دكتور أكاونتي كوسا مليون سنة تبى ديار تا كان نرى دريلين شوفا قربان أرسيسون جولة هدون فنيك برام تمو ليش هدون أكيد كان تيموت شلندو سلام لنا جرين وشة لما نيجي إدريس ينجينا أما كرام ini terjemahku. Oke, level. Bari. Idris, Ricardo gubernat acu, Ricardo. Idris, Madam Idris, ini belau Ricardo ada lagi lo Idris. Jangan apa? Ya ragu Ini kateri. Ishi. Tahu tak katarkan si Ricardo. Madam Idris ye, anda kedelut no mimotau. أكاد جسر تدوي بالال برومينيا ويلي بامارنيا دمو عند قدل كوت موتال عند تبالو بالفو أمانكا منامنوش سماچونا ترى مزيبت أمانكا يكتروجي مياسكا أصلي إغريشن سكلو سلة أفش دستنيا هنيالو بتام دست بلونيال I love you madam إلالو ini madam Mubarak shintain inde kota teras derrekan Idris Abba Kada balan اوكي اصلي يا ابا قدالج ادريس شنتون والله العظيم اصلي انت سمعني اصلي انت كاشنفكو جمرو ورب الكعبه وشانو مودو طفابت
ጌምሲ ገባ ይወጣል ተጨፈጨፈ ዋርኒንግ መጣለት ባሪያሉ ወረደ 300 ሰው ይግባል أسري والله لوك أسري أنا هون لتاجزر ما تجي بليز كوبلينك يفلق له بروفايل لا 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 اسكي أصدرك أسري لينجرو يالكون لك لينجرو يا أنت زومبرسك أسري ثمان إننا إدريس محل إنداقبا صدبني إنهم بيتشا سايهون ما برسابن يونا موسيقى إننا من فلقوا موسيقى كفته خزا كوبلينك أصدرك اللي سيلي والله أهون ما تو كوبلينك أصدرك على أورمولي جو شمت يكرتا أورمولي جوش هلا الكوت إيش ياله يجي كاستلاي سكابالت كاستلاي كبيتشي ريك كوبلينك تجمره كذا جوكر متو إندينو أنت እንደዚህ አይነት ነገር ምታስደርገው ምናምን አለ ከዛ አላስደርግም አልኩት ተጣልተናል እንዳትገባበት አለቀ አሁን አካውንቴን ልቃጠል ትንሽ ቀረ ማዳም ሙባረክ ዝም በይ አካውንቴን ዋጋ ፕሮፋይል ኮፕሊንክ ይፈልጋል አሁን አደርግልሃለሁ والله العظيم አሁን አደርግልሃለሁ ቤት ክፈት ግን የኦሮሞ ልጆች እኔ ወደ አስሊ መጥቼ አንተ እኮ አይጠራሁን አንተ ዲቃ አስሊ ቤት ማለት እኔ ቤት ማለት ነው ቸልቢ ይተጠየቀ ሞዴስ ዝም በል አንተ